أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم، ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىھسانى ۋە ئىنايىتى رەھمىتى بىلەن بۈگۈن يېڭىدىن بىر دەرس باشلايدىغان بولۇپ، ئۇ دەرسىمىز بولسىمۇ ئۇسۇلۇ تەپسىر دېگەن مۇشۇ ماۋزۇدا. ئۇسۇلۇ تەپسىر، ئۇلۇمۇ تەپسىر دېگەندىن ئىبارەت مەسىلەن. بۇنىڭغا ئالاقىدار بولغان كىتابنىڭ ئۆزى ئىسمىسى فۇسۇلۇن فى ئۇسۇلۇ تەپسىر دېگەن مۇشۇ ماۋزۇدا. تەپسىر قىلىشنىڭكى ئۇسۇللىرى، ئەڭ ئۇل قۇرۇلۇش ھەققىدىكى پەسىللەر دەيدۇ. فۇسۇلۇن فى ئۇسۇلۇ تەپسىر. دېمەك، ھەر قانداق نەرسىنىڭ بىر ئەسلى بار، قائىدە تۈزۈمى بار، ئۇنىڭ بىر فورمۇلاسى بار دېمەكچىدە. دېمەك، ئۇ قائىدە، ئۇسۇل ۋە فورمۇلاغا رىئايە قىلمىغاندا، مەيلى كۈندىلىك ھاياتتىكى ئۆزىمىزنىڭ تۇرمۇش ئىشلىرى بولسۇن ۋە ئۇنىڭدىن باشقا ئىشلار بولسۇن، ھەر قانداق ئەھۋال ئاستىدا بۇ بىر خەلەللىك يۈز بېرىدۇ، ئۇنىڭدا بىر داۋالغۇش يۈز بېرىدۇ. بۇ ئۇسۇل قائىدىغا ھۆرمەت قىلمىغاندا ۋە ئۇنىڭغا رىئايە قىلمىغان ھالدىچۇ، مەسىلەن، بولۇپمۇ قۇرئانى كەرىمنى تەپسىر قىلغان چاغلاردا بۇنىڭ خاس ئالاھىدە بىر ئۇسۇلى بار دېمەك. ئاشۇ ئۇسۇل قائىدىغا، ئاشۇنىڭغا ھۆرمەت قىلمىغان، شۇنىڭغا رىئايە قىلماي قېلىپ قالسا، ئۇ ئاينى تەپسىر قىلىپ، بۇ ئاينى تەپسىر قىلىپ، بىر ھەق بولمىسا، قۇرئانى كەرىم ھېچقانداق ۋاقىتتا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا «ولم يجعل له عوجا» دېگەندە، ھېچقانداق مەنا ۋە لەپزىگە ۋاپا قىلمايدىغان ياكى لەپز مەناگە ۋاپا قىلمايدىغان ياكى بىر ئەھكام يەنە بىر ئەھكامغا ۋاپا قىلمايدىغان، بىر-بىرسىگە كاج، مۇنداق چىقىشالمايدىغان مانداق بىر ئەھۋالدا مۇنداق قۇرئانى كەرىم مۇنداق چۈشەرمىدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دېمەكچىدە. الحمد لله الذي أنزل على عبده الكتاب ولم يجعل له عوجا. مۇنداق كاجلىقنى، بىر-بىرسىگە چىقىشالمايدىغان، پېتىشالمايدىغان، بىر-بىرسىگە قارىمۇ قارشى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ قۇرئانى كەرىمدىچۇ مۇنداق چۈشەرمىدى. ھال مۇشۇنداق تۇرغان تۇرۇقلۇق قىسمەن بەزى كۈنىمىزدىكى بولۇپمۇ، ۋاي بىز قۇرئانچىلار، ئۇ بۇچىلار، بۇچىلار دەپ ھەقىقەتەن قۇرئانچىلار بولسىقۇ بولغانتى ئۇلار. قىسمەن مەيدانغا چىقىۋاتقانلار، بولۇپمۇ بىزنىڭكى ئۇيغۇر جەمئىيىتىمىزدىكى مەيدانغا چىقىۋاتقانلار، مۇشۇ قۇرئانى كەرىمنى تەپسىر قىلىش جەريانىدىكى تۈمەل، يەنى بۇنىڭكى ئۇل قۇرۇلۇشىغا، مۇشۇنىڭ قائىدە فورمۇلا ئاساسىغا ھۆرمەت قىلماي، شۇنىڭغا رىئايە قىلمىغاندىن كېيىن، ھەممىسى شۇ ئۆيدىن چىقىپ تەپسىر قىلىپ، شۇ خالىغان بويىچە مانا تەپسىر قىلىپ، نۇرغۇن ناھايىتى كۆڭۈلسىزلىك، نۇرغۇن پىتنە-پاسات، ئېگىز-پەسلىكلەرنى مەيدانغا كەلتۈرۈشكە سەۋەب بولۇۋاتىدۇ. ئەسلى بۇ قۇرئانى كەرىم ئۇنداق تەپسىر قىلىدىغان باشقا دۇنيانىڭكى ھەر قانداق مۇئەللىپ، ھەر قانداق ئاپتورلارنىڭ كىتابلىرىغا ئوخشاش كىتاب ئەمەس. بۇ كىتاب بولسا ئالاھىدە مۇقەددەس، بۇنىڭ ئۈچۈنچۇ، تەپسىر قىلىش ئۈچۈن بەزى ئۆلىمالار بۇنىڭغا سەككىز پەن كېرەك دەيدۇ، بەزىسى 12 پەن كېرەك دەيدۇ. ۋە بەزى ئۆلىمالار بۇنىڭغا ياق، 24 پەن كېرەك. شۇنى بىلىپ بولغاندىن كېيىن قۇرئانغا تىل ئۇزاتسۇن. ئۇنىڭسىز قۇرئانغا تىل تەگكۈزۈشىمىز خاتا. ئۇنىڭغا قۇرئاننىڭكى سەل قارىغانلىق بولىدۇ دەپ مانا دېيىلىدۇ. بۇ ھەقتە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالاممۇ بىر ھەدىس بايان قىلغاندا، «من فسر القرآن برأيه فليتبوأ مقعده من النار» دەپ. بىر ئادەم قۇرئانى كەرىمنىچۇ ئۆز خاھىشى بويىچە، ئۆزىنىڭ كاللىسىغا كەلگەن بويىچە، مەن مۇشۇنىڭغا ئوخشاش مۇشۇ تەپسىر كۆرسىتىلگەن ئۇسۇل، فورمۇلا، قائىدىگە رىئايە قىلماستىن، ئاشۇ ئۆزىنىڭ كاللىسى بويىچە قۇرئاننى تەپسىر قىلغان بولسا، فليتبوأ مقعده من النار. ئۆزىنىڭ ياتىدىغان جايىنى دوزاختىن دەپ شۇنى ھازىرلاپ قويسۇن. مېنىڭ ياتىدىغان، مېنىڭ ئاخىرقى بارىدىغان يېرىم دوزاخكەن دەپ، ئۆزىنىڭ ياتىدىغان جايىنى دوزاختىن ھازىرلاپ قويسۇن دېگەن مۇنداق ھەدىس بار. بۇنىڭ ئۆزى نېمە دېگەنلىكىدە، بۇ ئالاھىدە تەھدىت. بۇنىڭ ئۆزى بىر ھاراملىقنى، بۇ قۇرئانى كەرىمغا، مەسىلەن، خالىغانچە تىل تەگكۈزۈش، بۇنىڭغىچۇ، قول تەگكۈزۈش، خالىغان بويىچە تەپسىر قىلىشنىڭ ئۆزى ھارام دېگەن چىقىدۇ ئانىڭدىن. ئاشۇ ھەدىسنىڭ ئۆزىلاملا بۇنىڭ ھۆرمەتنى ئىپادە قىلىدۇ. شۇنىڭ ئۈچۈن ھەرقانداق ۋاقىتتا، ھەرقانداق نەرسىنىڭ ئۆزىگە لايىق فورمۇلا، قائىدە، ئۇسۇللىرى بار. بۇ قۇرئانى كەرىمنى، مەسىلەن، تەپسىر قىلىشنىڭ ئۇسۇلى بولسىمۇ، مانا مۇشۇنىڭدىن ئىبارەت. مەسىلەن، تۆۋەندە بۇ كىتابتا بايان قىلىدۇ. كىتابنىڭ ئىسمى فۇسۇلۇن فى ئۇسۇلى تەپسىر. ھەم بۇ كىتاب ئۈچ قاتا بىر نېمە قىلغان كىتابكەن، مەتبەئە قىلىنىپتۇ. ئۈچ قاتا. بىرىنچى مەتبەئەسى 93-يىلى، مىلادىيە 1993تە بىر مەتبەئە قىلىنىپتۇ. ئىككىنچى مەتبەئەسى 97دە، ئۈچىنچى مەتبەئەسى 99دا. ئارقىمۇئارقا بۇ كىتابلارغا بولغان ئېھتىياجنىڭ نەقەدەر بولغانلىقىدىن بولسا كېرەك، تەلەپ ئارزۇنىڭكى ئارقا-ئارقىدىن مۇشۇنداق مەتبەئە قىلىنىپتۇ. خوش. فۇسۇلۇن فى ئۇسۇلى تەپسىر دەيدۇ. بۇ كىتابنى تەييارلىغان، يازغان كىشى مۇسائىد سۇلايمان ئەتتەييار. مۇسائىد بىن سۇلايمان ئەتتەييار دېگەن كىشى ئىكەن. بۇ كىتابنى ئەمدى بۇ ئادەم تەييار قىلىپ يېزىپ، پۈتتۈرۈپ بولغاندىن كېيىن، بۇ يەنە بىر دوكتورغا، ئۇ بولسىمۇ دوكتور مۇھەممەد سالىھ ئەل پەۋزان دېگەن كىشى. ئۇ كىشى كېيىن رەئىس قىسمى دىراساتىل قۇرئانىيە بىكۇللىيەتىل مۇئەللىمىنە بىر رىياض دەيدۇ. رىيازدىكى كۇللىيەتىل مۇئەللىمىن، يەنە ھازىرقى مۇئەللىمىن تەربىيەلەش، ئۇستاز تەربىيەلەش فاكۇلتېتىنىڭكى قۇرئان دەرسلىكىنىڭكى قىسمىنىڭكى رەئىسى ئىكەن. يەنە كۇللىيەتۇل مۇئەللىمىن دېگەننى بىزچە نېمە دەيمىز؟ پېداگوگىكا، ئوقۇتقۇچى تەربىيەلەش. مۇشۇ بۆلۈمنىڭكى، قۇرئانغا ئالاقىدار مۇشۇ بۆلۈمنىڭكى رەئىسى ئىكەن. بۇ مۇسائىد بىن سۇلايمان بىن تەييار، مۇسائىد بىن سۇلايمان ئەت-تەييار دېگەن ئادەم يېزىپ بولغاندىن كېيىن، بۇ بۆلۈمنىڭ رەئىسى بولغان دوكتور مۇھەممەد سالىھ ئەل پەۋزان دېگەن ئادەمگە سۇنۇپتۇ بۇ كىتابنى. مەن مۇشۇنداقراق بىر رىسالە، كىچىك بىر كىتاب يازدىم مۇشۇ ھەقتە. بىر كۆرۈپ باققان بولسىلا، جانابى ھەزرەت دەپ سۇنغاندىن كېيىن، بۇ دوكتور مۇھەممەد بىن سالىھ ئەل پەۋزان دېگەن كىشى بۇ تۆۋەنكى تەقرىرنى يېزىپ، بىسمىللاھىررەھمانىررەھىم بىلەن باشلاپتۇ. قېنى كۆرىمىز، ئىنشائاللا، بۇ ئادەمنىڭ يېزىپ بەرگەن تەقرىز قەيەردىن قەيەرگە بولدى. بىسمىللاھىررەھمانىررەھىم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، صلى الله عليه وعلى آله وصحبه وسلم، وبعد. إن الحمد لله. چوقۇم بارلىق ماختاش. ئەلھەمد ئېلىپلام جىنس ئىستىغراق مەنىسىنى ئۇقتۇرىدۇ بۇ. بارلىق ماختاش دېمەكچى. ئاللا تائالا ئۈچۈن دەيدۇ. بۇ يەردە ئىسىم بىلەن كەلتۈرۈشى جۈملە ئىسمىيە. بىسمىللاھىررەھمانىررەھىم. بۇ قالدىما؟ بىسمىللاھىررەھمانىررەھىم دېگەنلىكنىڭ ئۆزى بۇ بىسمىللا. بۇ يەردىكى بىسم جار مەجرۇر، بۇنىڭ مۇتەئەللىقىسى مەھزۇپ. مۇتەئەللىقىسى نەدە دېگەندە، بۇنىڭ ئۆزىدە، مەسىلەن، بۇ بىسمىللانىڭكى مۇتەئەللىقىسى بىز نېمە ئىش قىلغان بولساق، شۇنىڭغا مۇتەئەللىق بولىدۇ. بىسمىللا جار مەجرۇر. مەسىلەن، ئەبتەدىئۇ، بىز ھازىر كىتابنى باشلىماقچى، ئەبتەدىئۇغا مۇتەئەللىق. ئەگەر بىز ناماز ئوقۇماقچى بولدۇق، بىسمىللاھى ئۇسەللى دېگەن ئۇنىڭغا مەنسۇپ. بىر نەرسىنى يېمەكچى بوپتۇق. بىسمىللاھىررەھمانىررەھىم بولسا، ئەكۇلۇ بىسمىللاھىررەھمانىررەھىم. ئۇخلىماقچى بوپتۇق. ئەنامۇ بىسمىللاھىررەھمانىررەھىم. بىر يەرگە ماڭماقچى بوپتۇق. ئەمشى بىسمىللاھىررەھمانىررەھىم. دېمەكچى، بىز نېمە ئىش قىلماقچى بولغان بولساق، بۇ بىسمىللاھىنىڭ مۇتەئەللىقىسى، جار مەجرۇر مۇتەئەللىقىسى ئاشۇ قىلماقچى بولغان شۇ ئىشىمىزغا، شۇنىڭغا مۇتەئەللىق بولىدۇ. بىسمىللا، ئاللاھنىڭ ئىسمى بىلەنكى، ئاللاھ راھمان، يەنى بارلىق ئىنس، جىن ۋە ئۇنىڭدىن باشقا پۈتۈن كائىنات، مەخلۇقاتلارنىچۇ ئۆز رەھمىتى بىلەن شەپقەت قىلغۇچى مۇشۇنداق زاتنىڭكى ئىسمى بىلەن باشلايمەن. بۇ دۇنيادا پۈتۈن، مەيلى ئۇ مۇسۇلمان بولسۇن، كاپىر بولسۇن، ئىنس بولسۇن، جىن بولسۇن ۋە ئۇچار قۇرت-قوڭغۇز بولسۇن، پۈتۈن كائىناتلارنى شۇنىڭچۇ شەپقەت بىلەن رەھمەت قىلغۇچى مۇشۇنداق زات بىلەن، زاتنىڭ ئىسمى بىلەن باشلايمەن. ئەر-رەھىم، خاسسەتەن ئالەم ئاخىرەتتە قىيامەت كۈنى پەقەت مۇئمىن ۋە مۇسۇلمانلارغىلا رەھىم قىلغۇچى مۇشۇ زاتنىڭ ئىسمى بىلەن باشلايمەن، دەيدۇ. ئىننەل ھەمدەلىللاھ، چوقۇم ماختاش جانابى ئاللاغا خاس دەيدۇ بۇ يەردە. ئەم بۇ يەردە ئەلھەمدۇ دېگەن بۇ ئەلىپ ۋە لام جىنس ئىستىغراقىيە. پۈتۈن ماختاش دېمەكچىدە، ئاللاھ ئۈچۈندۇر. بۇ يەردە ئىننە ھۇرۇپ مۇشەببەھەتۇ بىل پېئىل، ئەلھەمدە ئىسمىسى. بۇنىڭ ئىسمى بولغاندىكىن خەبىرى بولۇشى كېرەكتى. بۇ خەبىرى نەدە دېگەندە، بۇنىڭ خەبىرى مەھزۇپ. يەنى تەقدىرى ئىننەل ھەمدە ۋاجىبۇن ياكى سابىتۇن، مۇستەقىررۇن، مۇستەھىققۇن دېگەندەك. مۇشۇنىڭ ھەممىسىچۇ بۇ ئىننىنىڭ خەبىرى. لىللاھى جار مەجرۇر، ئاشۇ خەبىرى بولغان، مەھزۇپ بولغان خەبەرگە مۇتەئەللىق. ئەمما يەردە يەنە جانابى ئاللا، بۇ كىشى يەنە ئىننەل ھەمدە لىللاھ دېدى. نەھمەدۇللا ياكى ئەھمەدۇللا، مانا جۈملە پېئىل بىلەن كەلدى مۇندا. چۈنكى بالاغەت قائىدىلىرىدە بىز قاتا بېشىمىز ئۆتكەن ئوقۇپ، دەرس قىلىشقانتۇق. جۈملە پېئلىيە بولسا تەجەددۇدنى ئۇقتۇرىدۇ. جۈملە ئىسمىيە بولسا ئەل ئىستىمرار ۋە سۇبۇتنى ئۇقتۇرىدۇ دەپ بىر گەپ بار بالاغەتتە. ئەگەر جۈملە پېئلىيە بولۇپ قېلىپ قالسا، نەھمەدۇللا بولۇپ قېلىپ قالسا، تەجەددۇدنى ئۇقتۇرىدۇكى، بەزى ھەمدىنى شۇنداق ئېيتىدىغان چاغدا تازا ئېيتىمىز. ۋە بەزى ۋاقىت تۇرۇپمۇ قالىمىز، توختاپمۇ قالىمىز، ھەمدە ئۈزۈلۈپمۇ قالىدۇ. يەنە كېيىن يەنە ئۇ ھەمدە ئېيتىمىز. يەنە ھەمدە، يەنە توختاپ قالىدۇ دېگەن مانداق ھېلىقى تەجەددۇد، توختاپ، يەنە باشلىنىپ، يېڭىلىنىپ، يەنە توختاپ، مانداق دېگەن بولىدۇ-دە. ئەگەر قاتناق بولسا، جۈملە پېئلىي بولسا. جۈملە ئىسمىي بولسا، مانا مانىڭغا ئوخشاش. ئەلەدداۋام، تۇرۇپ قالماستىن، توختاپ قالماستىن، بۇ ھەمدە ھەمىشە ئاللاغا خاس ۋە ئاللاغا لايىق ۋە ئاللاغا سابىت دېگەندەك مەزمۇندا بولدى. ئەمما يەردە شۈكۈرنى كەلتۈرمەي، ھەم دېيىشى، بۇ شۈكۈر بىلەن ھەمدىنىڭ ئارىلىقىدىچۇ ئومۇم خۇسۇس مىن ۋەجھى بار. ئومۇم خۇسۇس ۋەجھى دەيدىغان بىر گەپ بار. ئومۇم خۇسۇس مىن ۋەجھى، مەنتىقتىكى بۇ نىسبەتلەر ئارىسىدا بۇ دېيىلىدىغان گەپ. نىسبەت، مەسىلەن، تۆت قىسىم بولىدۇ دەپ، ئومۇم خۇسۇس مىن ۋەجھى، ئومۇم خۇسۇس مۇتلەق، نىسبەت تاساۋى، نىسبەت تابايۇن دەپ. ئەمما بۇ يەردە ھەمد بىلەن ئىننە شۇكرە لىللاھى دېمەي، ئىننەل ھەمدە لىللاھ دەپ ھەمدىن تاللىشى، بۇ ھەمد بىلەن شۈكۈر ئارىلىقىدىكى نىسبەت ئومۇم خۇسۇس مىن ۋەجھى دەپ ئاتىلىدۇ. ھەمدە نېمەت ۋە نېمەتنىڭ غەيرىگە دېيىلىدۇ. شۈكۈر پەقەت نېمەتكە ئېيتىلىدۇ. شۈكۈر دېگەن پەقەت نېمەتكە، بىر ئادەم بىر نەرسىنى بەرگەن بولسا، قىلىپ بەرگەن بولسا، دەپ بەرگەن بولسا، بىر قىلالمىغىنىنى قىلىپ بەرسە، ۋاي رەھمەت دەيدىغان گەپ بار. مۇقابىلگە، نېمەتنىڭ مۇقابىلى بولىدۇ شۈكۈر. ھەمدىچۇ، مەيلى ئۇ نېمەت ۋە نېمەتنىڭ غەيرىدىمۇ ھەمدە ئېيتىلىۋېرىدۇ. دېمەك، ما جەھەتتىن ھەمدە ئام. شۈكۈرچۇ، شۈكۈر ئېيتىش ھەم تىل بىلەن بولىدۇ، ھەم تىل بىلەن، ھەم جاۋارىھ بىلەن بولىدۇ، باشقا ئەزالارمۇ بولىدۇ. ھەمدە پەقەت تىل بىلەن. شۈكۈر ھەم تىل، ھەم باشقا جاۋارىھ ئەزالار بىلەن. ئا جەھەتتىن ئېيتقاندا، بۇ شۈكرى ھەمدىدىن ئام بولدى. دېمەك، مۇشۇنداق بولىدۇ-دە. بىر جەھەتتىن ئام، يەنە بىر جەھەتتىن ماۋۇ ئام. خوش، نەھمەدۇھۇ، ھەمدە ئېيتىمىز بىز ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالادىن ياردەم تەلەپ قىلىمىز، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالادىن شۇ كەچۈرۈم تەلەپ قىلىمىز. بىزنىڭكى نەپسلىرىمىزنىڭ ئوساللىقىدىن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالادىن پاناھ تەلەپ قىلىمىز ۋە بىزنىڭ ئەمەللىرىمىزنىڭكى يامانلىقىدىنچۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالادىن بىز پاناھ تەلەپ قىلىمىز دەيدۇ. ئاللا توغرا يولغا باشلاپ قويغان ئادەمنى ئەسلا ئازدۇرۇۋەتكۈچى يوق. ئاللا ئازدۇرۇۋاتقان كىشىنى ئەسلا ئۇنىڭغىچۇ توغرا يولغا باشلىغۇچى يوق. ۋە گۇۋاھلىق بېرىمەن شۇنىكى، چوقۇم ئاللاھتىن باشقا ھېچقانداق ئىلاھىي مەبۇدنىڭكى يوق ئىكەنلىكىگە گۇۋاھلىق بېرىمەن. بىرلا ئاللاھ بار دەپ مەن گۇۋاھلىق بېرىمەن. كى ئۇ زات ئۈچۈن ھېچقانداقچۇ ھەمتەڭ، ھېچقانداقچۇ شېرىك يوق دەپ مۇشۇنىڭغا گۇۋاھلىق بېرىمەن. ۋە گۇۋاھلىق بېرىمەن، ھەقىقەتەن مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بولسا ئاللاھنىڭكى بەندىسى، ئاللاھنىڭ ئەلچىسى ئىكەنلىكىگە گۇۋاھلىق بېرىمەن. ئاللاھ ئۇ كىشىگىچۇ رەھمەت قىلسۇن. ئائىلىلىرىغا، ئۇنىڭ سۆھبەتداشلىرىغا جەمىئەن. مۇشۇنداق ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالاغا ھەمدۇ سانا ئېيتىپ بولغاندىن كېيىن، رەسۇل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا دۇئا، دۇرۇت، رەھمەت يوللاپ بولغاندىن كېيىن، فقد اطلعت على مجموعة من المسائل تتعلق بالتفسير وأصوله، كتبها الأخ الشيخ مساعد بن سليمان الطيار، فألفيتها بحوثا قيمة أجاد فيها وأفاد، وإن أكبر فائدة تظهر لي من خلال اطلاعي على تلك المسائل ذلك المنهج الذي سلكه في تحريرها. مەن بىر قاتار كۆزىتىپ چىقتىم دەيدۇ. بۇ مۇشۇ تەپسىر ۋە ئۇ تەپسىرنىڭكى ئۇسۇلىغا ئالاقىدار بولىدىغان مەسىلىلەردىن بىر تۈركۈم، بىر مەجمۇئە، بىر توپ مەسىلىلەرنى كۆزىتىپ چىقتىم. كى، ئۇ مەسىلىلەرنى قېرىندىشىمىز ئەششەيخ مۇسائىد بىن سۇلايمان ئەتتەييار دېگەن ئادەم يېزىپ تەييار قىپتىكەن دەيدۇ. مەن تاپتىم مەن بۇ مەسىلىلەردىچۇ، بۇ مەسىلىلەرنى ناھايىتى قىممەتلىك، بىباھا بىر بەھسكەن دەپ تاپتىم دەيدۇ. ئۇ ئادەم ئۇنىڭچۇ جىق نەرسىلەرنى ئىجاد قىپتۇ ۋە نۇرغۇن نەرسىلەردە پايدا يەتكۈزۈپتۇ. ئەڭ مەن ئۈچۈن مېنىڭكى مۇشۇ مەسىلىلەرگە كۆزىتىش ئارىلىقىدىكى مەن ئۈچۈن كۆرۈنگەن چوڭ پايدا قايسى دېسە، ئاشۇ ئادەم ئاش مەسىلىلەرنى تەھرىرلەش جەريانىدىكى ماڭغان، تۇتقان مەنھەج دەيدۇ. يول خەرىتىسى، مەنھەج. حيث اعتمد التأصيل والتدقيق لا مجرد النقل والجمع. بىر جايدىكى ئېتىماد قىلدى ئۇ ئادەم، تاياندى بۇ مەسىلىلەرنى شۇ يىلتىزىغا ئاپىرىشقا، ئەسلىلەشتۈرۈشكە، ئەسلىگە يەتكۈزۈشنى مەقسەت قىلدى. والتدقيق، ۋە يېنىكلەشنى مەقسەت قىپتۇ. پەقەتلىكىنلا باشقىلار دەپ قويغاننى دەپلىكىنلا ناقىل بولۇپ، پالان ئانا دەپتىكەن، پۇستان مانا دەپتىكەن دەپ شۇنى دەپ قويغاننى، ياق، مۇجەررەد يۆتكەپ بېرىش ئەمەس. ئۇ ھەقىقەتەن تەئسىل ۋە تەتقىق، قۇرئان ھەدىسقا تۇتاشتۇرۇپ، ئەسلى يىلتىزىغا تۇتاشتۇرۇش ۋە ئىنچىكىلەش، مۇشۇنى مەقسەت قىلىپ قويغان ئادەم. ئۇ مۇجەررەد نەقل ۋەل جەمئ ئەمەس ئۇ ئادەم. مۇشۇ ناھايىتى مېنى ناھايىتى سۆيۈندۈردى، مۇشۇ ئەھۋالنى مەن بايقىدىم دەيدۇ. بۇ ئەڭ چوڭ پايدىنىڭ بىرسى مەن ئۈچۈن كۆز كۆرۈلگەن دەيدۇ. كما هو الحال في أكثر ما كتب في هذا الفن. قانداقكى ئىش مۇشۇ پەندە، ئەي ئۇلۇمۇل قۇرئانى ۋە ئۇسۇلۇت تەپسىر، مانا ئۇلۇمۇل قۇرئان ۋە ئۇسۇلۇت تەپسىر دېگەن مۇشۇ پەندە يېزىلگەن نەرسىنىڭ كۆپىنچىسىدە ئىش مۇشۇنىڭغا ئوخشاش. قانداق؟ مۇجەررەد نەقل ۋەل جەمئ. باشقىلار پالان ئانا دەپتىكەن، پۇسان مانا دەپتىكەن، پۇسان مانا توپلاپتۇ، پۇسان مانا يېزىپتۇ. ئاي، باشقىلار دېگەننى دەپ قويۇشلۇقلا. ئىش مۇشۇنداق نۇرغۇن كىتابلاردا، نۇرغۇن مۇشۇ پەننىڭكى، مۇشۇ پەنلەردە يېزىلغان نەرسىلەردە. ئەمما ما ئادەمنىڭ ماشائاللا يازغان نەرسىدە مەن ئۇنداق ئەھۋالنى كۆرمىدىم. يېڭىدىنچۇ ئالاھىدە بىر مەنھەجنى، مۇشۇنى بايقىدىم دەيدۇ. فقد ظهرت فيه كتب كثيرة غلب عليها الجمع والنقل وتكرار ما ذكره الزركشي في البرهان والسيوطي في الإتقان. چوقۇم ئاشكارا بولدى. ئۇ ھېلىقى باشقىلارنىڭ يازغان ئۇ ھەقتە، فقد ظهر فيه كتب كثيرة. مۇشۇ پەندە، فيه، ئاي پەندە نۇرغۇن كىتابلار مەيدانغا كەلدى، ئاشكارا بولدى. كېيىن غالىب قىلىپ كەتتى، غەلىبە قىلىپ كەتتى. ئاشۇ كىتابلاردا، نۇرغۇن كىتابلاردا جەمئۇ ۋە نەقل. ئاشۇ توپلاش، يېڭىلىق يوق. ئۇنىڭ دەپ قويغان گېپىنى يۆتكەپ بېرىش، ھېچ نەققال سۈپەتتە، نەققال بولۇپلا. پەقەت سادىچە مۇجەررەدە نەقىل قىلىپ قويۇش، پۇسان ئانا دەپتىكەن، پۇسان مانا دەپتىكەن دېيىشتىن باشقا گەپ يوق. ۋە زەرەكشى ئۆزىنىڭ بۇرھان دېگەن كىتابىدا، دېمەك، بۇ زەرەكشى ۋە سۇيۇتى دېگەن بۇ ئىككى ئالىملار مۇشۇ ئۇلۇمۇل قۇرئان ۋە ئۇسۇلى تەپسىر دېگەن مەۋزۇدا ئەڭ ھېلىقى مەرجە بولغانلارنىڭ قاتارىدىكەن-دە. قانداقكى مۇشۇ ئىمام زەرەكشى بۇرھان دېگەن كىتابىدا ۋە ئىمام سۇيۇتى ئىتقان دېگەن كىتابىدا تىلغا ئالغان نەرسىنى تەكرارلاشتىن باشقا نەرسە يوق باشقىلارنىڭ كىتابلىرىدا دەيدۇ. مۇشۇ تەرەپ غەلىبە قىلىپ كەتكەن دەيدۇ. ئەمما ما ئادەمنىكىدە ماشائاللا مەن يېڭى بىر مەنھەجنى بايقىدىم دەيدۇ، مەسىلىلەرنى تەھرىر قىلىشتا. مع إضافات واستنباتات، لكنها تبقى تحت ظلال المنهج السابق. لذا أحسب أن هذه المسائل الخطوة الأول في منهج علمي تأصيلي يضع هذا العلم، أي علوم القرآن وأصول التفسير، في مصاف العلوم الأخرى التي خطت في هذا الطريق. لېكىن، مع إضافات واستنباطات. ھەم بۇ مۇسائىد بىن سۇلايمان ئەت-تەييارنىڭ بۇ كىتابى، بۇ يازغان بۇ رىسالىسى نېمە بىلەن؟ يېڭى بىر نەرسىنى قوشۇش بىلەن، باشقىلار دېگەندەك ھېلىقى نەقىل جەمئى، زەرەكشى، سۇيۇتى يازغاننى تەكرار قىلىش ئەمەس، يېڭىدىن باشقا نەرسىنى قوشۇش بىلەن، قوشتى نۇرغۇن نەرسە. واستنباتات. ۋە نۇرغۇن نەرسىنىچۇ ئۇنى ئەھكاملىرىنى سۈزۈپ چىقىرىپتۇ. بۇنىڭ بىر ئىستىنبات، ئىستىنتاج ھاسىل قىپتۇ. مەسىلەن، نۇرغۇن يېڭى ئەھكام، يېڭى قائىدە، بىر نەرسىنى سۈزۈپ چىقىش بىلەن بۇ نەرسىنى دەسلەپ ئەكىپتۇ بۇ ئادەم، ماشائاللا. لېكىن قانداق بولسا بولسۇن، قېلىپ قالىدۇ بۇ ئادەمنىڭ بۇ مەسائىل، ئاشۇ مەسائىل نېمىدە دېسە، ئىلگەركى مەنھەجنىڭكى سايىسى ئاستىدا قېلىپ قالىدۇ. يەنى ئىلگەركى ئىمام زەرەكشى ۋە ئىمام سۇيۇتى دېگەنلەرنىڭكى قائىدە مەنھەجلىرىنىڭ سايىسى ئاستىدا قېلىپ قالىدىكەن. قانداق بولسا بولسۇن، ئۇلاردىن ھالقىپ كېتەلمەيدۇ. ئاشۇنىڭ سايىسى ئاستىدا بولىدۇ. ھە، يارايدۇ ئۇ ئادەمنىڭ كىتابى، بولىدىكەن دېمەكچى. مۇشۇ جەھەتتىن گۇمان قىلىمەن، ئويلايمەن، ھەقىقەتەن بۇ مەسىلىلەر بىرىنچى نېمە؟ بىرىنچى چامدام، تۇنجى بىر قەدەم. نېمىدە؟ في منهج علمي تأصيلي. بۇنىڭ ئىلمىيلىكى بار. ھەم ئۇنىچۇ يىلتىزلىكى بار. ئىلمىيلىكى بار. ھەم رەسمىي يىلتىزلىك بار. قائىدىلاشقان. مۇشۇ ئىلمىي تەسىلىي دېگەن مۇشۇ مەنھەج ئۈستىدىكى تۇنجى نېمە؟ قەدەم دەپ گۇمان قىلىمەن بۇنى دەيدۇ. قويدى بۇ ئادەم بۇ ئىلمىنى، ئۇلۇمۇل قۇرئان ۋە ئۇسۇلۇل تەپسىر دېگەن ئادەمنى نېمە دەسە، باشقا ئىلىملارنىڭكى ھېلىقى سۈزگۈچلىرىنىڭ ئارىسىغا قويدى دەيدۇ. مەساف، سۈزگۈچ. كى، ھالقىپ كەتتى، التي خطت. باشقا ئىلىملاردىنكى، مۇشۇ يول جەريانىدا، خەتتات دېگەنچۇ، مۇنداق ھېلىقى، مېڭىپ كەتتى. ئۇ باشقا مۇشۇ يولدا مېڭىپ كەتكەن، مانا بىراز، مېڭىپ كەتكەن باشقا ئىلىملارنىڭكى سۈزگۈچى، دەپ، سۈزگۈچ قاتارىدا قويىدۇ بۇ ئادەمنى، بۇ ئادەم بۇ ئىلمىسىنى دەيدۇ. وإن الباحث أحسبه إن شاء الله أهلا لخوض هذا الغمار لما أعرف عنه من الدأب في البحث والاطلاع والفكر النير الذي يعينه على الاستنباط. أسأل الله له التوفيق والسداد. وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه وسلم. وكتبه دكتور محمد بن صالح الفوزان، رئيس قسم الدراسات القرآنية. ۋە چوقۇم باھىس، يەنى مۇشۇ كىتابنى يازغان ئادەم كىم؟ ئاشۇ مۇسائىد بىن سۇلايمان ئەت-تەييار دېمەكچى. گۇمان قىلىمەن ئۇ ئادەمنى. ئىنشائاللا، ئۇ ئادەمنىچۇ ئەھلى دەپ گۇمان قىلىمەن. نېمىگە دېسە، مۇشۇ قىيىن، غىمار دېگەنچۇ ناھايىتى شىددەتلىك، مۇشۇنداق، مۇشۇ ئىلىملەرگە چۆكۈشكىچۇ، مۇشۇ چۆكۈشكە ياراملىق، ئاشۇنىڭ ئەھلى ياراملىق ئادەمكەن دەپ گۇمان قىلىمەن دەيدۇ. چۈنكى ئۇ ئادەمدىن مەن تونۇدۇم-دە، لما أعرف عنه، ئۇ ئادەمدىن تونۇغاچقا، ئۇ ئادەمنىڭكى بار نېمىدىن، من الدأب. ئادەت، بەھس ھەققىدىكى نېمىسىدىن، ئادەتلىرىدىن، والاطلاع، ۋە باشقا كىتابلاردىن پايدىلىنىش، ئۇنىڭغىچۇ ئالاھىدە پىكىر يۈرگۈزۈش ھەققىدىكى، ئۇ ئادەمدىن مەن تونۇغان نەرسىنىڭ جەھىتىدىن، بۇ ئادەم مۇشۇنىڭ ھۆددىسىدىن چىقالايدىكەن، مۇشۇ قىيىن مەسىلىلەرگە، قىيىن مەسئۇلىيەتكە ياراملىق ئەھلىكەن دەپ گۇمان قىلىمەن دەيدۇ. والفكر النير، ۋە پارراق پىكىرنى، پىكىر ھەققىدە ئۇ ئادەمدىن تونۇغان نەرسىنىڭ جەھىتىدىن دەيدۇ. كى ياردەم قىلىدۇ-دە، ئۇ نېمىگە دېسە، ئۇ پارلاق پىكىر، مەسىلەن، مەسىلىلەرنى ئىستىنبات قىلىپ، بىر نەتىجە چىقىرىشقا، ئەھكام، قائىدىنى سۈزۈپ چىقىشقا ياردەم قىلىدىغان مۇشۇنداق پىكرى نەييىر، پارلاق بىر پىكىرنىڭ ئۆزىچۇ ئېلىپ بارغان تىرىشچانلىقى، ئۆرپ، ئۇ ئادەمنىڭ ئادىتىغا، ئادىتىنى مەن تونۇغان بولغاچقا، بۇ ئادەمنى مەن بۇ قىيىن بۇ مەسئۇلىيەتنىڭ ھۆددىسىدىن چىقىشقا ۋە مۇشۇ قىيىن مەسىلىگە چۆكۈشكە ئەھلىيىتى بار، ياراملىق دەپ گۇمان قىلىمەن دەيدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالادىن ئۇ ئادەم ئۈچۈنچۇ تەۋپىق ۋە سادات، مۇشۇنى سورايمەن دەيدۇ. وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه وسلم. بۇ كىتابنى دوكتور مۇھەممەد سالىھ پەۋزان يازغان، بۇ تەقرىزنى دەيدۇ. يازدى مۇشۇ تەقرىزنى دوكتور مۇھەممەد سالىھ پەۋزان. بۇ رەئىس قىسمى دراساتىل قۇرئانىيە، قۇرئان دەرس بۆلۈمىنىڭكى رەئىسىتى دەيدۇ. خوش، شۇ كۇللىيەتىل مۇئەللىمىنە بىر رىياض، رىيازدىكى پېداگوگ فاكۇلتېتىنىڭ. خوش، دەرسىمىزنىڭ داۋامى كېيىنكى سائەتتە بولىدۇ. وآخر دعوانا الحمد لله رب العالمين.